पहले ये क्लिप देखें, बाद में गामदी साहब की शख्सियत पर मज़ीद बात करते हैं। تفضل. مثلا أبو حنيفة ومالك والشافعي وأحمد اختلفوا، يريدوا أن فهم الآخر باطل. نحب أهل البيت ونحب الصحابة ونحب كل شيء في دين الله، هم لا، على العكس. قال النبي صلى الله عليه وسلم: تركت فيكم الثقلين كتاب الله وعترتي. أين ذهبت هذه السنة؟ كيف يقول خذوا من عترتي؟ وقد كان النبي صلى الله عليه وسلم، وقد كان القرآن يتنزل لخطاب الناس: يا أيها الناس، ما قال يا أهل بيت النبوة. تشيع علوي، التشيع العلوي عاش الصحابة مع آل البيت مع بعضهم. في سورة الأحزاب في زوجات النبي صلى الله عليه وسلم من بدايتها: يا نساء النبي، يا نساء النبي. هذا واضح، الله يخاطب النسوة: يا نساء النبي. طيب، قالوا في حديث، هناك في حديث الحديث الكساء. طيب، عندنا حديث الكساء بعدة روايات. برواية عائشة ورواية أم سلمة، أن رواية أم سلمة تخرج زوجات النبي صلى الله عليه وسلم لأنها أرادت أن تدخل تحت الكساء، فقالت: يا رسول الله، أنا من أهل بيتك؟ فقال: أنت على مكانك. ثم جلب الكساء. لكن لو تأملوا رواية أم سلمة فيها أن علي الكساء الثاني على علي والحسن على الحسن والحسين وفاطمة رضي الله عنهم جميعا. فإذا حديث الكساء بعد أن نزلت الآية يقول النبي صلى الله عليه وسلم: اللهم هؤلاء أهل بيتي فطهرهم تطهيرا. في نساء النبي صلى الله عليه وسلم، في أول الآية في آخر الآية، كلها في نساء النبي صلى الله عليه وسلم. بل نحن نعتقد أن الدين الشيعي دين آخر. نتحدى شيعي، يعني نتحدى كل الشيعة أن يأتوا بسند من آل البيت، من آخر إمام من آل البيت إلى النبي صلى الله عليه وسلم، نتحداهم. إذن كذب. وجعفر الصادق كما يزعمون هو إمام منصوب من الله لبيان الدين. जनाब हमदान अल गामदी ने कहा, डॉक्टर साहब मैं आपसे कहता हूं कि इस मामले का कहीं जिक्र नहीं करेंगे कि मैं शियत की तरफ रजू करने लगा हूं, क्योंकि मैं वहाबियत के अहम ओहदेदारों में से हूं। मेरी शियत जहर होने पर जान को खतरात और वहाबियत की तरफ से सख्त रद्द अमल सामने आएगा। जबकि शिया मुजतहिद ने शेख हमदान गामदी को जवाब दिया कि मैं ये बात हर जगह कहूँगा ताकि लोग जान लें कि शिया हमारी अपनी किताबों से ज़्यादा सुन्नियों की किताबों में मशहूर है। हमदान गामदी साहब कहते हैं कि एक और नुक्ता ये है कि ये तकफीरी बिल्कुल जाली और अमरीकी फ़िरका है, और दर हकीकत वहाबियत अमरीका सेहूनी हुकूमत और मुसाद के मुतालबात का मजमुआ है। किसी असूल पर ये अमल नहीं करते और ये वहाबी भी नहीं है, क्योंकि वहाबियत भी एक असूल की पैरवी करती है, लेकिन इनका कोई असूल नहीं है और ना ही किसी चीज़ के ये पाबंद हैं।